دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 23 اگست سال 2024 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ بولان و مستونگ ٹی ہیلی کاپٹر آتا شیلنگ، فوج کشی برجا ءِ۔ کیچ ئنا علاقہ بلیدہ ٹی سلاہ بند آک اسہ تعمیراتی و کمپنی سے نا مشین و گاڈی تے ہشار۔ سوئی اوچ پاور پلانٹ آ ہنوکا گیس ئنا بھلا پائپ لائن ءِ شورہ تخسہ تباہ کننگ نا ذمہ واری ءِ بلوچ ریپبلکن گارڈ قبول کرینے۔ قلات نا علاقہ گزگٹی تیل گیس تلاش کروکا کمپنی نا گاڈی آ ریموٹ کنٹرول بمب ئنا جلہو، اونا ذمہ واری ءِ یونائیٹڈ بلوچ آرمی منا۔ ظہیر بلوچ ءِ پھاش کننگ کن حکومتی کمیٹی بہانہ کننگ ءِ۔ اوتا خاندان والاک پریس کانفرنس ٹی حکومت ءِ اسہ پین ہفتہ اس تسر۔ لسبیلہ یونیورسٹی وڈھ کیمپس ءِ جتا یونیورسٹی نا درجہ تننگ ءِ، استاد آتتون اوار طالب علم آتا ویل آتے مر کننگ کن گام ہرفنگ ءِ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی۔ بلوچستان ٹی داسہ مذہبی منافرت نا کارڈ چلینگپک، مفتی راشد قمبرانی نا بیان۔ پنجگور قلعہ عبداللہ ٹی فائرنگ آن ارا بندغ موت ئنا گواچی مس۔ کوئٹہ پوسکنا سریاب ٹی اراسے آن اسہ جون اس خننگانے۔ ڈیرہ بگٹی ٹریکٹر ٹرالی چپی مس، ہراٹی اسہ بندغ اس کھس، زالبول تون اوار مسہ بندغ ٹھپی مس۔ مشکے گجر نا رہینگوکا محمد اشرف پارینور کہ ننا اراغا ویگو سوار آک جلہو کریر، اوتے لٹ کٹ کریر۔ منگچر بازار ٹی کوچ نا ٹکر لگنگ آن ارا موٹر سائیکل سوار آ بندغ آک ٹھپی مسر۔ لسبیلہ ٹی پھر ئنا سوب آن تباہی بش مس، بھاز آ دیہات آتا مخلوق ہزار آتا کچ اٹ ہمپ و لڈ کرینور۔ نوشکی ٹی دزاک اسہ بندغ ئسے آن توفک نا زور آ 13 لکھ روپئی پھلار۔ بلوچستان نا ضلع بولان و مستونگ ٹی پنچ شنبے نا سہب تو قوضہ گیر آ پاکستان نا فوج ئنا جنگی جہاز آک علاقہ ٹی فوج کشی کرینو و بھاز آ علاقہ غاتے ٹی بمباری کرینور، واہم نسخان آتا بارو اٹ معلومداری رسینگتنے۔ ہندی مخلوق نا رد اٹ پنچ شنبے نا سہب تو قوضہ گیر آ فوج مستونگ نا علاقہ مرو، ریشی، گیشک، شیشار و آس پاس ئنا علاقہ غاتے ٹی فوج کشی نا بناء کریر، ہراتے ٹی ہفت جنگی ہیلی کاپٹر بشخ ہلکور، وخت اس کہ بولان آن اطلاع ارے کہ مچھ و آس پاس ئنا علاقہ غاتے ٹی ہم فوجی زوراکی برجا سلیس و ہیلی کاپٹر آک بمباری کریر۔ داکان بیدس پارہ کہ زمینی فوج ہم علاقہ غاتے ٹی داخل مسنے۔ نمے ہم سما ءِ کہ ارا دے مون اٹ مستونگ ٹی فوج کشی نا وخت آ فوج مسہ بندغ ءِ موت ئنا گواچی کریسر، وخت اس کہ قوضہ گیر آ پاکستان نا پارہ کہ حکومت اسلام آباد ٹی فوج کشی نا خاطران 20 ارب روپئی تخانور، وخت اس کہ بلوچستان نا ریکوڈک منصوبہ نا سیکورٹی کہ تقریباً 2 ارب روپئی تخنگانے۔ کوئٹہ، ظہیر احمد نا خاندان والا کوئٹہ press club T press conference on درشان کرسا پاریر کہ حکومت اوتے ریفے کہ اوک 15 دے ٹی ظہیر ءِ پاش کیرہ، ولے تو اس گزرینگا، دانا باوجود اوتا ہچو ڈس اس اف۔ اوک حکومت ءِ اسہ ہفتہ سے نا مہلت تسو کہ اگہ ظہیر ءِ پاش کننگتو تو اوک مچی اڈ ایتور۔ پنجگور نا علاقہ تسپ ٹی ناچائنگوک آ سلاہ بند آک فائرنگ کرسا احمد بہرام نا مار سکنہ تسپ پنی آ بندغ ءِ موت ئنا گواچی کریر و نرار۔ وخت اس کہ قلعہ عبداللہ گلستان بازار ٹی فائرنگ آن اسہ بندغ اس نواز آغا محمود آغا نا مار پنی ءُ موت ئنا گواچی کننگا۔ پارہ کہ اوتا خاندانی دشمنی اسکہ۔